السلام عليكم بنات، شلونكم؟ ان شاء الله الكل بخير. قبل لا نبلش بالفيديو اشتركوا بالقناة وفعلوا الجرس، حطوا لايك. اليوم جيتكم صالون طيارة سنتر، اعلنت قبلها عن القاعة، هو مجمع فوق صالون وجوا قاعة، قاعة للنساء اللي يريد يعزل النساء على صفحة والرجال على صفحة. ومن هنا هذا الدرج ياخذك على الصالون الفوق. هاي الصالة مفصولة عن الصالة الأخ، بيناتهم باب تقدرين تسدينه وتفصلين الرجال عن النساء. وهذا الصالون تطلعين بيه. قبل لا نصعد فوق على الصالون راح اشوفكم الإدارة مالت القاعة والرقم الحجز اللي حاب يحجز على الطيارة سنتر. هذا الرقم، هاي الرقم مال القاعة مال طيارة سنتر. رابط الصالون راح احط لكم اياه باول تعليق، رابط الصفحة مالت الصالون تروحون عليها وتطلبون حجوزات. مسوية خفض لمدة شهر بمناسبة افتتاح الصالون. اسم الصالون طيارة سنتر، هو مجمع كامل، صالون قاعتين جوا والصالون فوق. العنوان، الموصل الجانب الأيسر، حي عدن. الموصل الجانب الأيسر حي عدن طيارة سنتر. هاي الصالون تدخلين عليه من هنا، هنا جوا الصالون، ومن هنا غرفة المساج، اللي حابة تسوي مساج هنا كله، موجودات، كله نساء وعاملات وشغلهم كلش مضبوط وكلش حلو. هنا هاي القسم مال صبغ الشعر والبخار، إزالة الشمع، الوشم، عندها وشم وعندها تاتو، عندها كل أنواع النضارة للبشرة، تفتيح، تقشير للبشرة، علاج المكانة الداكنة، هي تساعدكم. وعندها حمام مغربي، همين اللي حابة تروح بيها، عندي حمام مغربي وعندها حمام بخار. فأنا صورت لكم قسم حمام المغربي، ما صورت حمام البخار، نسيته ما فتت عليها. أنا مكان علاج الإيدين والرجلين وبديكير ومنيكير كامل عندها، صبغ الشعر، شغلها كلش حلو وكلش مضبوط. راح تلاقون العنوان، ارجع اعيد لكم العنوان. العنوان، الموصل الجانب الايسر حي عدن طيارة مجمع طيار سنتر. راح اشوفكم الاشياء اللي محطوطة عندها، اللي خدمات اللي عندها. مركز طيارة سنتر للتجميل، كلش شغلها مضبوط واسعارها كلش مناسبة. اللي يروح من طرف يقول انا من طرف انا وابنتي ام انفال، راح يسووا له خفض، 50%. وهي مسوية عروضات، خفضت الاسعار بمناسبة فتح المجمع مال التجميل. راح اخلي لكم مقطع مال الافتتاح مالت التجميل بنهاية الفيديو. عندها تسريح للشعر وعندها كل شيء متوفر عندها وشغلها كله مضبوط. الجو ايدينها كلهم خبراء وشهادات عندهم، واسعارها مناسبة. واللي يروح من طرفي هي راح تسوي له تخفيض ان شاء الله. بالنسبة للقاعة اللي سألوني على القاعة، فالقاعة تصير تحت الصالون بالضبط. طيار سنتر هو مجمع كامل، صالون فوق والقاعة، كوي قاعة نسائية وقاعة رجالية، واللي يريد يسوي رجالي ونسائي اختلاط عادي عندهم، أسعارهم هم كلش مناسبة. هم اللي يروح على قاعة طيار سنتر يقول لهم من طرف أنا وابنتي أم أنفال، راح ينزلون إن شاء الله السعر. والرابط مال الصالون راح اخلي لكم اياه باول تعليق، وراح اخلي لكم الرابط مالها بصندوق الوصف، وراح اخلي لكم رقم التليفون مال الطيارة سنتر هم من جوا، هم باول تعليق، والصفحة مالتهم ان شاء الله. وهاي راح اشوفكم، الافتتاحية مالتها. هاي جت الموصلية وجت القنوات، صوروا بيها، أنا ما قدرت أصور لكم هاي، فأخذت التصوير، إنه التصوير صورته للانستغرام، فأخذته منه وحطيت لكم إياه حتى تشوفون الافتتاحية إيش قد حلوة، وشغلها كله مرتب، وشغلها نظيف، وتعاملها كلش حلو راقي، والمجمع ماكو منه بالموصل، و خاصة الحمام المغربي اكو عنده تقشير، تنظيف للبشرة، مساج، حمام بخاري، كله متوفر عندها. اللي يروح عليها يقول لها من طرف انا وابنتي ام انفال، هي راح تراعي بالسعر. ارجع اعيد العنوان، العنوان الموصل الجانب الايسر حي عدن من مدخل الكهرباء. اول من تدخل مدخل الكهرباء من مدخل الحي عدن تطلع بالسوق مال حي عدن، اخر شي هي مجمع قاعة طيار سنتر، هي فوق الصالون والجوا القاعة. راح اخلي لكم الروابط تحت. شوفوا شلون شغلها شقد مضبوط، وشغلها كلش حلو وتعاملها كلش حلو واسعارها كلش مناسبة. اتمنى تروحون عليها وتشرفوها وتشوفون شغلها، ودزولي اللي يروح عليها ويشوف شغلها يدز لي ان شاء الله على الخاص، راح ارد عليه. واشوفكم على خير ومع السلامة.